किस्मत में मेरी चैन से जीना लिख दे, डूबे न कभी मेरा सफीना। जन्नत भी गवारा है मगर मेरे लिए, ऐ कातिबे तकदीर मदीना مدینے چلے
جب ہے فضا مدینے میں تجلیوں کی عجب ہے فضا مدینے میں نگاہ شوق کی ہے انتہا مدینے میں نگاہ شوق کی ہے انتہا مدینے میں غم حیات نہ خوف Sabah diksin ya. Sek diksin patıl ötüle ya. Amerika. Üçü ince ya. Kim ince, çok şey ince. Oru batı ince ya. Ya. Oo, hep batı atıl diye ka. Ya bir batı ince ya ka, ama diye. Oru zahir ince ya, çeşil çak. Oy. Man beğazım, halim ben. اے مشتبہ زمبر فشاں پیکے نسیم صبح دم اے چار اگر عیسیٰ نفس اے مون سے بیمار غم اے قاصد پرخندہ پہ تجھ کو اسی گل کی قسم ان التیاری حسبا Tane var tane şansa. O patiye var tane var tane. Tamam tamam. Tamam tamam. Tamam Allô, thank you.
الأموات المسلمين. آمين. قل المسلمين والمسلمات الأحياء منهم والأموات. آمين. أبع بيننا وبينهم الخيرات إنك تجيب الدعوات إنك على كل شيء قدير. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. اللهم اغفر ذنوبهم واستر عيوبهم. آمين. بلغ سلامي روزة فيها النبي المحترم تاج دار حرم نگاہ کرم ہم غریبوں کے دل بھی سنور جائیں گے حامیِ بے قسم کیا کہے گا جہاں خالی اگر جائیں گے تاجدار حرم تاجدار حرم تاجدار حرم مانا تا مانا سگر گمی چکش جو ہے ٹھیک ہے کس نے رنگ سے کم سے کم 30 سال یا 35 سال سے پوری سروس نری دلو یو سروس سے سپورٹ سے دکھ سے یہ نتی جان سے خدمت میں دکھ سے مسجد ہے گرین نن میں سن میں نا ریٹائرڈ ہوں سے مانا قوم قبیلہ زت یوت گنگمایوں سے دیکھا یہاں پوری سٹاف ممبر سے ہوں سے مانا اندام نام بور گمو نام بو درینگی دی جاک پونگ آتان گاماس مالا ہیونس چانا دو مانا گموک چھولن پیانگ آتان کی باکستون چی ہون چازی انسان اللہ شستون چون چازی درینگ دی ستون پاتا آگا تی شستون زر لیکن چی نیم گاڑ یوت سرویس ان سپورٹ ڈیپارٹمنٹ آن چانا دین ریٹائر سون سے دوا مانا کافی آگا تیس مبارک سون ہے چانا آس کاکاسنے اللہ خاص کار مانا سخت مبارک زید تا دیکن ایتک پیس آسی ہم یا دن ہے چنے سن پوس خوشا چنگ لاس چاہ میں تجاہ تنش یوک شو چاہ بخشیس چی بار بچی دو کاسنے لائن دا ہے دیکن ایتک پیس دیکن اگر کتو دلے نا کتو دلے نا بلکل مانا بیکار ہے چنگ دیکن ایتک پیس خوری مانا ایکٹیوٹی شیر گوشی ما پہلا شک بخشیس بخشیس چی شانا دیکن یا چلس زمینداری لاز زنا یانگا چولا زنا لاز سن سخت ایک چوز پوشت من یاری میا سخت یانگا دین چھے ما شودا چنا کا جعفر یارس مانا نی کنا دیو مانا کس پاپا سی کنا دی اسپیرا ٹیچرز کولا یارا ہو شو یلا ہو شو میرا سلام علیکم یا بخشیدہ